بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع قربانی یک مسئلہ ءِ بابتا انت، اور آ مسئلہ ہمشیں کہ انسان وتی قربانی ءَ وہدے کہ اللہ ءِ راہ ءَ حیرات کنت، آئی ءَ چہ پیما بہر بکنت، آئی ءَ چنچو حصہ بکنت و آئی ءَ بہر بکنت، چنچو بوا، چنچو غریباں بداں، چنچو وت کرا ایر بکاں۔ تو بزان منی عزیز کہ جائز انت انسان واسطہ کہ آ وتی قربانی ءَ وہدے کہ اللہ ءِ راہ ءَ حیرات کنت، آ چہ ہمے قربانی ءَ چہ بوا و ہمے وڑا غریب و مسکیناں ہم بدنت و وتی واسطہ ذخیرہ ایر بکن۔ اور اے مسئلہ ءِ سرا چاریں مذہبانی اتفاق انت، منا کہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ، امام شافعی رحمۃ اللہ علیہ، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہم اجمعین، اے چاریں امامانی گورا، اے چاریں امامانی مذہبانی تہا جائز انت کہ یک انسانے وتی قربانی ءَ چہ بوا و ہمے وڑا غریب و مسکیناں بدنت و وتی واسطہ ایر بکن، ذخیرہ ایر بکن وتی واسطہ۔ اشی دلیل ہمشے کہ رب العالمین سبحانہ وتعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، فکلوا منها واطعموا البائس الفقیر۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، کلوا وتزودوا وادخروا۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم دگہ حدیث تہا ارشاد فرمائنی تو گوشی، اذا ضحى احدکم فلیأکل من اضحیته۔ تو ما زانت کہ رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک ءِ تہا ہمے چیز ارشاد فرمائنتگا سبحانہ و تعالی کہ وتی قربانیاں چہ بورے اور غریب و مسکین ہم بدیے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بورے، و دگہ روایت تہا اتکا کہ غریب و مسکین ہم بدیے اور وتی واسطہ ذخیرہ ہم ایر بکنے۔ و دومی حدیث ما ونتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اذا ضحى احدکم فلیأکل من اضحیته، انگا یک انسانی وہدے کہ قربانی اللہ ءِ راہ ءَ حیرات کو، وتی ہمے قربانی ءَ چہ بوا۔ تو اے فقہاء کرامانی دلیل تا ما شمئے خدمت ءَ بیان کتا۔ و نی ما پدا کئیں وتی مرچیگیں موضوع ءِ مسئلہ ءِ نیمگا کہ انسان وتی قربانی ءَ چہ پیما بہر بکنت۔ انچو کہ مشہور انت، بازیں مردمی گوشی کہ قربانی ءَ باید انسان سے حصہ بکن۔ تو گوشاں کہ انسان باید وتی قربانی ءَ سے حصہ بکن، یک حصہ ءَ وت بوا و لوگ مردمانی گنت، و دومی حصہ ءَ غریب و مسکیناں بدنت، و سیمی حصہ ءَ وتی واسطہ ذخیرہ ایر بکن۔ بازیں علماء کرام ہمے چیز ءَ اختیار کنت، آ گوشاں کہ بایدیں کہ قربانی سے حصہ کنگ بہ بی۔ اور حقیقتاً انگا ما اے مسئلہ ءَ بچاریں تو ما گوشیں کہ جائز انت انسان تئی واسطہ تو ہر چوڑا وتی قربانی وٹے تقسیم کنے تئی واسطہ جائز انت۔ تو سے حصہ کنے، تو چار حصہ کنے، تو ہمینچو حصہ کنے، یا کہ نہ تو شما درستا اللہ ءِ راہ ءَ حیرات کنا، اے درو جائز انت۔ لیکن اے وڑا مبی منی عزیز، یکے گوشی من وتی قربانی ءَ خالی وت وراں وتی ذخیرہ ایر کناں۔ نہ، اے وڑا مکن۔ کمکے اللہ ءِ راہ ءَ حیرات بکن۔ پرچا کہ رب العالمین ءَ چی ارشاد فرمائن سبحانہ و تعالی، فکلوا منها واطعموا البائس الفقیر۔ وت ہوں بورے، غریب و مسکین ہم بدیے۔ تو بہرحال مئے مرچیگیں موضوع ءِ خلاصہ ہمشیں کہ مگو کہ انسان واسطہ جائز انت کہ یک انسانے وتی قربانی ءَ ہرچ پیما تقسیم کنت وتی مستر وتیں۔ دو حصہ کنت، سے حصہ کنت، چار حصہ کنت، پورینا اللہ ءِ راہ ءَ حیرات کنت، غریب و مسکین دنت، اے درو جائز انت۔ لیکن بہتر ہمشے کہ انسان وت ہوں بوا و غریب و مسکیناں ہم بدنت، انچو کہ ما سورۃ الحج ءِ آیت کریمہ ونتگا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔